میں سوچتی ہوں کہ مجھ میں کمی تھی کس شے کی، کہ سب کا ہو کے رہا وہ اک میرا نہ ہوا۔ تیݙے نال جݙاں دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے در توں فرصت نئیں ملدی، ادھ رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں، بݨ روز نماز ولا پڑھداں۔ اساں عامر بد کردار ہیسے، جیڑھے تسبیحاں چیندن مومن ہن۔ ساکوں ملاں روز ݙرائی ٻہندے، جیڑھے فتوے لیندن مومن ہن۔ اݙوں آہدائی دل وچ رب وسدائی، جیڑھے بغض وسیندن مومن ہن۔ اساں روزہ توڑیا اے کافر تھئے، جیڑھے دل توڑ ویندن مومن ہن۔ آ ݙیکھ ہاں کلھے تھی ڳئے ہیں، سانوں آندا ویندا کوئی نئیں ہݨ۔ ساݙے سر تے پیار محبت دا ہتھ یار پھریندا کوئی نئیں ہݨ۔ ٻہوں بزدل تھیندے ویندے ہیں، ساݙا دل ٻدھویندا کوئی نئیں ہݨ۔ ایہیں چپ دی ارشد قید اچ ہیں، ساݙے نال الیندا کوئی نئیں ہݨ۔ پیار کیا تو بدنام ہو گئے، چرچے ہمارے سرعام ہو گئے۔ ظالم نے دل بھی اس وقت توڑا، جب ہم اس کے پیار کے غلام ہو گئے۔